بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں چہ منی نیمگا دروت و درہبات۔ انچو کہ زیکیں دیوان ءَ ما جار پرینتگ ات کہ مرچی مئے دیوان ءَ بلوچی زبان ءِ کوہیں کلات استاد نور محمد نورل ہوار انت۔ گوں آئی ءَ یک گلگدارے۔ ما بگوشیں کہ استاد نور محمد نورل بلوچی زبان ءِ یک مزنیں گشندہے۔ استاد ءِ جہد پہ بلوچی زبان ءَ ستا کرزیت۔ واجہ ءَ وتی ازم ءِ درانگازی نہ ایوکا وتی جند ءِ ملک بلکنا دری ملکاں ہم گوں جوانیں وڑیا کتگ۔ 22 نومبر ءَ استاد نور محمد نورل ءِ شرپ ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگ ءَ ماں ملیر ءَ آئی ءِ نام ءَ یک مراگشے جم دارگ بوگ ءَ انت کہ اے پڑ ءَ استاد نور محمد نورل ءِ ازم ءِ سرا آئی ءَ را ٹریبیوٹ پیش کنگ بوگ ءَ انت۔ ایشی ءِ تہا استاد نور محمد نورل ءَ چہ ابید بلوچی زبان ءِ نامداریں گشندہ ہم استاد ءِ شرپ ءَ سوت و پربند گوشنت و آئی ءَ را گیر آرنت۔ بندات ءَ ما استاد نور محمد نورل ءَ وتی دیوان ءَ وش آہت کناں۔ استاد نور محمد نورل، شما وتی بنداتی زند ءِ بابت ءَ مارا چی سرپدی دات کت کن ئے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ قدیر جان، شما جوڑ ئے، خیر و عافیت ایں، شما سلامتی ءَ لوٹاں، مئے نیمگا خیر۔ او وتی لوٹوکاں، واہگداراں، اشکنوکاں پرمہریں سلام پیش کناں۔ او شمئے سک باز منت کہ شما منا وتی لوٹوکانی گوما نزیک کتگ اور مئے حال احوال بئیگا ایں۔ منتوار، لک منت۔ بنداتی زند ءِ بارہ ءَ چونایا بازیں منی گلگدار ءُ انٹرویوز بیتگاں۔ آیانی تہا منی بارہ ءَ شریں وڑے ءَ، یعنی ما وت ہم شریں وڑے ءَ گپ جتا ءُ وتی پجار کنائینتا کہ بندات ءَ بزاں منی جاہ پیدائش نوشکی ایں۔ نوشکی یک زمانگے ضلع چاغی ءَ بیتا۔ مرچاں وت قول کسگا خود کفیل ایں۔ 1944 منی ودی بوگ ءِ روچ ایں، بلے ما صرف اور صرف 40 روچ ءَ نوشکی ءَ بیتگاں۔ بزاں ما انچو گوشنت نا، بلوچی ءِ تہا چلگ بئیگ، پدا چل ءِ شودگ ءُ آئی ءَ چہ رند درآیگ ءُ منی گوما ہم ہمے بیتا۔ منی مکہ ءِ ماتا قول کتا بیتا کہ اللہ تعالی منا اولاد دنت، اولاداں برکینیت، منی اولاد پشت نہ کپاں۔ آئی ءَ منی مزنیں برات ءِ ٹیما قولے کتگ ات، وعدہ ئے کتگ ات، بلے آ ٹیما نگیگیاں آیان ءَ دسترس نہ بیت۔ گڑا وہدے کہ من ودی بیتاں، گڑا منی ماتا بالکل سک زور جت کہ ہرچ پیم بہ بی، ما لازم وتی چکاں قلندر ءَ براں۔ تو بہرحال، پروگرام انچو ٹاہینتشاں، اودا چہ ما چلگ اتاں، چلش کہ ششتگ ات، منا زرتش و منی مستریں برات و منی پت و منی مات۔ ما چہ نوشکی ءَ لڈت و اتکیں کوئٹہ، کوئٹہ ءَ چہ اتکیں سیون شریف ءَ، ادا قلندر ءِ زیارت ءَ منی مات ءَ قول کتگ ات۔ ادا کہ کائیں، ادا منی مات مزید دگہ قول کنتیں کہ ما اگاں زندگ منتاں، ما وتی چکا ہمک سال ءَ کاراں ادا۔ و پدا انچوش بیت۔ تاکہ منی مات زندگ ءَ، آئی ءَ وام شام کتا، بلے منا لازم برتگی پیرے زیارت ءَ۔ جی، باز وش، باز زبردست استاد، انچو کہ تو گوشگ ءَ ات کہ 40 روچ ءَ چہ پد، شمئے گوشگ انت کہ من چلگ بوتگاں چہ نوشکی ءَ، منی بنداتی، بزاں منی بنکی ہنکین من نوشکی انت، اودا 40 روچ ءَ چہ پد من در اتکگاں، بہرحال چلگ بوتگ ئے تو گوشگ ءَ۔ بلے دیمتری جست ءَ ما ترا رست کنیں کہ شمارا گلوکاری ءِ حب ءُ واہگ چون بوت؟ وہدے اولی رندا مئے مات شاں اتکاں داں قلندر ءَ زیارت کرتش، پدا اودا چہ اتکاں کراچی ءَ۔ کراچی ءَ کلاکوٹ نامیں یک جاگہے ءَ لیاری ءِ توکا ما ہمدا جاہ منند بیتیں۔ او منی مات قوم درست ہمدا ات۔ تو منی مات قوم ءِ گندک ءِ واسطہ ما اتکگ اتیں، بلے ما ہمدا پشت کپتیں، چیا کہ چیزے وقت ءَ رند منی آریپیں پت وفات بیت۔ آئی ءِ فوتگی ءَ چہ رند منی مات یک و ایوکا ات، چک کسان اتاں، آئی ءِ دسترس ءَ ہم چشیں چیزے نیست ات۔ بہرحال، مئے زند ہمدا لیاری ءِ تہا گڑا ما رست و مزن بیتاں، ڈلگ بیتاں۔ اے دوران ءَ منی وانگ و زانگ ءِ ہم یک سلسلہ ئے است ات۔ ہمدا نزیک ہمے لوگانی کرا اسکولے است ات، منا ہمودا داخل کتگ اتش۔ اسکول ءَ چہ علاوہ دینی تعلیم مئے وتی لوگ ءِ تہا، بزاں ما چو ملازئی ایں، مات قوم ءِ نیمگا۔ منی مات ءِ برات، مات ءِ گوہار و ایدگہ منی قوم و خاندان ءِ مردم گیشتر ملا ٹائپ ءِ مردم بیتگاں۔ لہتے مسیتانی توکا پیش امام بیتا، لہتے بانگو بیتا، لہتے ءَ لوگانی تہا وتی مدرسہ جوڑ کتا بیتا۔ گڑا من وتی بلک ءِ کرا دینی تعلیم زرتا۔ ہمودا لوگانی کشا، منی لوگ ءِ کشا بالکل آئی ءِ لوگ بیتا۔ ایشی ءَ ابید پدا گانا بجانا قدرتی ہما کسانی ءَ چہ من ایشی ءِ سک باز، سک باز شوق بیتا۔ او وہدے کہ ما چو قلندر وغیرہ ءَ شتا بیتگیں سیون شریف ءَ، اودا اے دمامہ و قصہ و بگر بدار بیتگاں۔ آ دور پدا باز وشیں دورے ات۔ تو اے گلوکاری تو بگو ہما کسانی ءَ چہ بلکہ چو بگوش کہ مئے پیدائش ءَ چہ شروع ایں۔ ما ہر وہد ءَ انچو، ہر وقت ءَ مطلب گشندہانی گیگان کتگاں۔ آ زمانہ پدا سہگل ءِ زمانگ ات، نا؟ او رفیع، مکیش، طلعت، لتا و منا ڈے، بازیں گلوکار اتاں، ہیمنت کمار وغیرہ۔ تو من بلے اے درستانی گیگان من کتا بیتا، بلے منی وتی خواہش، منی پسند، منی چوائس منا ڈے بیتا۔ او منا ڈے من باز پسند کتا۔ او اے ہبر من آ ٹائما خبر نہ بیتا کہ من چیا پسند کنگیاں، بلے وہدے من ڈالکتر بیتاں، کمو زانت و شعور بیت، گڑا منا خبر کپت کہ من چیا شعر پسند کنگیاں۔ آئی ءِ مزنیں سوب اے بیتا کہ آئی ءِ انداز کلاسیکل بیتا۔ آئی ءِ ہرچ گانے کہ گوشتا، آئی ءِ تہا کلاسیکیت بیتا۔ مطلب آ راگ، راگنی و سر و تال و ہمے چیزانی گوما آ ہمگرنچ بیتا نا۔ منا ڈے اگر یک کامیڈی گانے گوشتا، آ ہم یعنی کلاسیکل انداز ءَ گوشتگے نا۔ تو منی پسند ءِ یک سوبے ہمے بیتا۔ بزاں کسانی ءَ چہ منا کلاسیکل ءِ زیادہ شوق بیتا، ہندی کلاسیکی موسیقی۔ گڑا منی برات ءِ گوشگی کہ تو 8 سالگ ات ئے ہمے ٹائم ءَ، مطلب، چارت کہ تئی گشندہی ءِ حساب کتاب سک باز تئی سرا مسلط ءَ۔ گڑا من ترا برت استاد محمد عمر ءِ کرا کہ بھئی ایشی ءَ موسیقی ءِ باز شوق ایں، ایشی ءَ وتی شاگردی ءَ بزیر۔ اے ٹائم ءَ گولیمار ءَ، پرانیں کوہنیں گولیمار ءَ، منی برات ءَ ہمدا یک دکانے، استری دکانے است ات۔ من وتی گوما برتا آرتگی اودا نا۔ تو کلب ہمودا مئے دکان ءِ دیم پہ دیما مکران اسپورٹس کلب ات۔ ہمے مکران اسپورٹس کلب ءَ شپا گانا بجانا بیتا اور استاد عمر ءِ سروکی ءَ اے کلب چلتا بیتا۔ وہدے منا منی براتا برت کہ تو استاد ءِ دستا دات، استاد نی منا جست کا کہ تو چے شوق ایر کنے؟ و من آ ٹائما بجائے گانے ءَ من گو منا بینجو شوق اے۔ و منی برات بھی حیران بیت۔ اے چونیں قصہ یار، من ترا چہ مقصد آرتا۔ پدا منا دوبارہ گوشت، بینجو شوق اے؟ من گو، آہو، منا بینجو شوق اے۔ استاد خیر منا زرت، بس ٹھیک ہے، بیا۔ گڑا اودا ما بنیاد منی بینجو ءِ گوما شروع بیت۔ چیزے وہد ءَ رند ہمے بان بندیں کلبے ات۔ اے لڑت، یک ہور ءِ طوفان ءِ انچیں مزنیں یکگا تو ایشی یک سائیڈے ءَ چہ لڑت۔ اے کہ لڑت، گڑا منی روگ آیگ ءِ سلسلہ ہم کمو چو معطل بیتاں کہ کلب بند ایں۔ او ما گڑا ہمدا چہ سستاں اتکاں اینگو کراچی ءَ، مطلب لیاری ءَ، منی لوگ ات لیاری ءَ۔ گڑا ادا بکرا پڑی ءَ یک دگہ استادے ہستا، بینجو ءِ، گل محمد نام ات ئے، بلوچے آئی ہم۔ ما اشی کرا اتکاں داخلہ زرت۔ اے بیچارگ ءَ چیزے روچ منی گوما سر جت، چارتے نا بھئی منی وسا چہ گیشیں۔ چونکہ منی ذہن ءِ توکا کلاسیکل ات اور استاد عمر ءِ کرا بھی بنیاد کلاسیکل ات۔ گڑا استاد گل محمد ءَ منا برت وتی استاد ءِ کرا، استاد محمد یعقوب ءِ کرا، آ ہم بلوچے ات۔ آئی ءَ منا زرت، بھئی بیا بسم اللہ۔ جی استاد، بالکل، تو گپ جنگا ئے، تو استاد ءِ بابت ہم مارا گوشت گل محمد ءِ کہ آ تئی بینجو ءِ استاد بوتا، بلے دگہ یک جستے ہم ترا کناں کہ سے جست ترا پجی ہم کنیں۔ یک ایشی کہ شمئے گشندہی ءِ استاد کئے انت اور شما چنچو سالا گشندہی سکتا؟ دومی جست۔ اور سہمی ایشی کہ بازیں گشندہ ہستاں کہ آ کسانیں وہدا سکنت و وتی ہما نوارا ریکارڈ کناں۔ و شما بگوشت کہ شما چنچو وہدا گشندہی سکت و وتی بنداتی نوار کتگ؟ جی ہو، وشیں گپے تو کو۔ ما ہمے گپا یاد آنا کہ استاد محمد عمرا چہ ما بنگیج کت۔ پدا اودا چہ ما اتکاں استاد گل محمد ءِ کرا۔ استاد گل محمد ءَ پدا منا آورت استاد محمد یعقوب ءِ کرا۔ گڑا استاد محمد یعقوب ءِ کرا ما ہمے بینجو ءِ سلسلہ ءَ اتکاں۔ بلے ادا انچیں یک ماحولے ات استاد محمد یعقوب ءِ کرا کہ استاد محمد یعقوب وت یک اسٹیج آرٹسٹے ات، استادے ات، بینجو بنائینوکے ہم، اور شریں بینجو پلیئرے ات، اور گراموفون آرٹسٹے ات۔ ایشی کرا ہر وہدا ہجوم ات، مردمانی روگ آیگ ات، ہما کوہنیں ہرچی مئے گانا والا استاں، آ ادا اتکا شتگاں، چیا کہ آیانی ریکارڈنگ گراموفون کمپنی ءَ چہ کنائینتا بیتا، گڑا استاد ءِ گوما ہمراہداری کتگش، استاد آئی ءِ میوزک ڈائریکٹ بیتا آیانی۔ تو ما ہمے ماحول ءِ توکا اتکیں، ادا گانا بجانا ات گیشتر، گیشتر گانا بجانا، مطلب محفل، پروگرام، سیر، دیوان او ریہرسل، ہر وہدا گانا ات۔ تو ما ہوں ہمشانی گوما گون اتیں، آ ٹائما ما چو بگو پشتا جوابی بیتگیں نا۔ بلے ہمدا استاد محمد یعقوب ءَ اے چیز مارت کہ یار اے بچک وش گوشگا ایں، ایشی ما جوابی بیتگاں۔ آئی ءَ منی توار اشکتا، آئی ءَ اندازہ جتا کہ ایشی ءِ تہا یک آرٹسٹے ہست۔ تو آئی ءَ وتی نیمگا چہ منا خبر بھی نہ بیتا۔ آئی ءَ وت فیصلہ کتا بیتا، ہما فیصلہ ءِ ردا یک رندے ما شتگ اتیں ریکارڈنگ کمپنی ءَ، گراموفون کمپنی ءَ۔ اودا دگہ یکے ریکارڈنگ بیگ ءَ ما شتگ اتیں، ما گون اتیں، استاد میوزک ڈائریکٹر ات۔ من ہمے کیسٹ ءِ تہا ژانگ جنگ ءَ، ہمے ریکارڈ ءِ تہا نا، گراموفون کمپنی ءَ ریکارڈ بیگ ءَ شیر محمد ءِ، شیر محمد بلوچ ءِ۔ تو اودا ما ژانگ جنگ ءَ آئی ءِ گانا ءِ تہا۔ وہدے کہ اے ریکارڈنگ بیت، گڑا منا ہمودا مائک ءِ توکا چہ آواز ات کہ نور محمد صاحب، آپ آ جاؤ مائک پر۔ ما و حیران بیتاں، من مائک ءِ سرا چیا برواں؟ گڑا استاد ءَ منا گوشت، تو برو، تئی آواز ءِ آڈیشن بیگ ءَ، تئی آواز ءِ ٹیسٹ بی۔ ما حیران بیتاں، من گوشت، من گڑا چی بگوشاں گڑا؟ کجام گانے ءَ بجناں؟ تو منا بگوشتی پیسرا، گوشی، تو ہرچی جنے بجن۔ اصلا ایشاں تئی آواز ءَ چاری، تئی گانے ءَ نزان، آ و بلوچی انچو بھی نزان۔ آ تئی آواز ءَ، صرف آواز ءِ کوالٹی ءَ تئی چاری۔ ما گو ٹھیک ہے، ما ہمشہ گڑا اتکاں مائک ءِ دیم۔ تو دو گانا منا یاد ایں، یک بلے چے استائی اور انترا، بس دو گانا ما استائی انترا گوشتاں، گوشی اوکے۔ ما ہمشی پدا در اتکیں اودا چے، مطلب ریکارڈنگ کمپنی ءَ چے رند، پدا تقریباً چیزے ٹائم ءَ رند ہمشی آرڈر ات کہ تو بیا گراموفون کمپنی ءَ، تئی دو گانا ریکارڈ کنگ بی۔ تو اے ہما دور ءَ کہ اے ٹائم ءَ تقریباً مئے ہرچی کہ استیں گلوکار اتاں آ ٹائم ءَ، مثلاً جاڑک باز معروف ات، شفیع ات، او امام بخش مستانہ، امام بخش مجنوں، او مطلب بازیں گلوکار اے ٹائم ءَ اشانی گراموفون کمپنی ءِ ریکارڈ است ات مارکیٹ ءِ توکا۔ او ہمے دوران ءَ منا اے موقع ملت دو گانے، اے 1970 ایں۔ 1970 ءَ دو گانا منی گراموفون کمپنی ءَ چہ ریکارڈ بیت۔ آئی ءِ تہا یک شعرے گوں آئی ءِ طرز ءَ منی وتیگیں، دگہ یک شعرے گوں استاد محمد یعقوب ءِ طرز ءَ، استاد محمد یعقوب ءِ شعرے۔ اے دوئیں شعر ما 1970 ءَ گراموفون کمپنی ءَ چہ ریکارڈ کنائینتاں وتی توار ءَ۔ نی چو بگوش کہ 1970 ءَ من اے پڑ ءَ، یعنی گشندہی ءِ پڑ ءَ گام ایر کتا، اگاں دے صحیح معنی ءَ بچارے نا۔ بلے مسئلہ سکگ ءِ گپ ءَ تو کنے، سکگ ءِ گڑا ایش کہ باور بکن، باور بکن، ما انگت تک سکگ ءِ تہا آں۔ انگت ما ہمے کوشش کنگا آں کہ ما وتی پادانی سرا بوشتاں، بلے ما گندگا آں کہ ما انگت گوکو کنگا آں۔ اے جو تو گوشگ ئے کہ مردم کایاں کسانیں مدت یا و چون چون، اے واقعی اے جادوے۔ ما حقیقت ترا گوشاں، ما نی گوکو کنگا آں و من کوشش آں کہ ما پادانی سرا بباں۔ مردم بگوشنت کہ ہو، اے واقعی گشندہ اے۔ من یعنی ترا اے ہبرا گوشت نہ کناں کہ من کدی سکتا، چنچو وقتا سکتا، سکگ وتی جاگہ ء، بہرحال سکگا آں۔ منتوار۔ جی استاد نور محمد نورل صاحب، باز وشیں یک پژدرے کہ تو گراماپون ء بابت ء مارا ہم سرپدی دات اور تو گوشگا ئے کہ ما ہمینچو زاناں کہ من ہچ نہ زاناں، بزاں ما انگت تک سکگا آں اور اے زانتکار و کواسانی کول انت ہم۔ دیمتری جست مئے گوں شما ایش انت کہ شما ریڈیو ء وتی بنداتی اولی ریکارڈنگ کدی کت اور ہمے سوت ء کمکے الہان بکن تانکہ مئے تب وشنود بہ باں۔ جی، جی۔ تو گوش ریڈیو ء نام ء گرگ ء ئے، ما گراموفون کمپنی ء گپ ء اتیں۔ منی خیال ء تو ہما گپ ء کنگ ء، گراموفون ء تئی دپ ء ریڈیو اتک۔ گراموفون کمپنی ء منی وتی یک شعرے است ات، من وت لکھتا بیتا، آئی ء طرز بھی من وت کتا۔ آئی ء بول اے پہ ماہیں پری منے نزاناں تو کئے، ماہیں پری منے نزاناں تو کئے، واب ء تہا خیال ء تہا شپ و روچ توئے۔ ماہیں پری منے نزاناں تو کئے۔ جی استاد، بالکل، باز وش، باز زبردست۔ ہما گراماپون ء جاگہ ریڈیو منی دپ ء ات، بلے تو آئی را کلیئر کو، تو من چارے کہ ترا انٹرپٹ نہ کنے، اور تو منا درست کو، تئی لک منت وار۔ شما ریڈیو ء فیلڈ ء ہم منی ہیالا ریکارڈنگ کتا، اور کدی شما کتا، اے بنداتی وہد و زمانگ کجام بوتا کہ شما ریڈیو ء اتکے، پد چد و پد شما شتے ٹیلی ویژن ء، پاکستان ٹیلی ویژن ء کار کت و ریڈیو پاکستان ء ہم وتی ریکارڈنگ کنائینتاں۔ اے کجام وہد و زمانگ ء؟ تو اے بابت ء مارا چی سرپدی دات کت کنے؟ اے منی اولی سوت ات، نزانتکاری ء ٹیم ات۔ ہما ٹیم ء ہم ما وتی اے شعر ء طرز وت بنائینتگ ات۔ استاد ء، استاد محمد یعقوب ء ایشی ء سرا اوکے اسٹامپ جت، گوشی بالکل اے طرز و اے شعر فٹ ء، ہمشان ء بگوش۔ حالانکہ من یک کوششے کت کہ منی شعر ء جاگہ ء دگہ شریں شاعری ء شعر بہ بی، اور من شاعری ء کرا شتاں ہم۔ آئی ء شعر وانت، چارت، گوشی نا، اے شعر شر انت، تو خامخا چیا پریشان ئے؟ ہمے شعر ء جندا بگوش۔ تو استاد محمد یعقوب ء منا ہمے گوشتگ، ہمے شعر ء جندا بگوش۔ وہدے کہ تصدیق بیت، گڑا ما گرامفون کمپنی ء اولی منی یعنی سوت ہمے بیتا۔ و دومی منی استاد محمد یعقوب ء جندے پربندے ات، ہمائی ء جندے طرز ات۔ قلندر، قلندر، سیوڑ واجہ، سیوڑا کایاں تئی میڑیا چاراں۔ مشہوریں تئی نام اے سخی شہباز، سیوڑا کایاں تئی میڑیا چاراں۔ قلندر، قلندر۔ اے منی دومی سوت ات، ہمے مطلب ریکارڈ بیتگ آ ٹائم ہما کینوکی نا، یک سائیڈے یک گانے، یک سائیڈے دگہ یک گانے۔ تو اے دو گانا منی ہما ٹائم 1970 ء شریں۔ اے وہد ء زمانگ و منی اے 70 ء چہ ہم پیسر ایں۔ 70 ء چہ پیسر چوشیں کہ ما کوئٹہ ء، منی اصل ء علاقہ منی ہما بیتا نا، ما سیر ہم کتا مستونگ ء۔ تو ما ہر وہد ء شتا اتکگاں کوئٹہ ء، گڑا اودا منی کوئٹہ ء جو استیں منی مرکز، منی بیٹک استاد فیض محمد ء لوگ بیتا، آئی ء بیٹک بیتا، مجلس بیتا، اودا ہر وہد ء دیوان بیتا، گانا بجانا بیتا۔ تو ما اکثر ہمودا بیتگاں، حالانکہ ما اودا وتی سیادانی لوگ ء بیتگاں، بلے منی بیٹک ہمودا اشانی کرا بیتا۔ تو ہر وہد ء ما کہ اودا شتگاں کوئٹہ ء، گڑا منی مرکز ہما بیتا۔ او من ء تاریخ ء جند شری ء یاد نہ انت، بلے 60 ء دہک ء، اے 62 ایں، 63 ایں، باریں اے نیب ء زمانہ ء ہبرے نا۔ او ما شتگ اتاں کوئٹہ ء، گڑا فیض محمد ء لوگ ء کہ من شتاں، فیض محمد ء من ء دیست باز وش بیت۔ گوشی، اڑے تو شر کت اتکگ ئے یار، شریں ٹیمے اتکگ ئے۔ او خیر، گوشی، او یک پروگرامے ادا بئیگ ء، مزنیں پروگرامے۔ تو اے پروگرام ء بیا، بحیثیت مہمان، آرٹسٹ ء حساب ء تو بیا دو گانا بگوش۔ ما گوش شریں، وشیں گپے۔ تو قصہ مختصر، منی زندگی ء مزنیں اولی دیوان ہمیش ات، کوئٹہ ٹاؤن ہال ء پروگرام ات۔ اودا مزنیں مزنیں ہستی اتکا بیتگاں، چو کہ بگٹی صاحب بیتا یا بزنجو یا گل خان نصیر و عطا اللہ وغیرہ۔ نیپ ءِ دور ات، یک انچیں دیوانے منا چو یاد نہ ایں، دیوان چیا ایر بیتگا، ایشی ءِ لاسٹ ءَ میوزیکل پروگرام ایشاں ایر کتگا۔ ہمے میوزیکل پروگرام جو ہستیں استاد، نمیرانیں استاد فیض محمد ءِ سروکی ءَ بئیگا ات۔ ادا کوئٹہ ءِ آرٹسٹ باز اتاں و ما ہم ہمشانی توکا ہمے لڑا ہوار بیتاں۔ گڑا من اودا ہم وتی پربند، منی جند ءِ شعر، دو شعر ما سلیکٹ کو، یک آشوبی شعرے ات کہ آ گل خان نصیر ءَ چہ من رنگ زرتگ ات، ہمائی ءِ شعرے ءِ مطابق ءَ من شعرے بستگ ات۔ و دگہ یک شعرے چو جاڑک اسٹائل ءَ ات کہ ما اودا گوشتگ ات، غزلے بگن۔ او آ دیوان مطلب باز، باز ڈولداریں خوبصورتیں دیوانے ات۔ اودا ما وتی دو پربند گوشتنت۔ یکے باز مشہوریں پربندے، انی من شمئے گوش ءَ جناں۔ آ روچ گوستاں، اے ہم گوزنتیں، اللہ ترا را سلامت بکنتیں۔ آ روچ گوستاں۔ اے شعر، اے طرز منی وتیگ ات، بلے آ دور جاڑکئیگ ات، ہمے واسطہ ما جاڑکا چہ رنگ زرتگ ات و اے طرز بنائینتگ ات، ہمائی اسٹائل ءَ نا۔ پدا ہمے دیوان ءَ تاجل، استاد فیض محمد ءِ چک، گون ات، بینجو جنگ ءَ ات۔ گڑا گوشتی ہم کہ استاد، اے شعر ءَ تئی من زیراں۔ من گو بزیری۔ تو آئی ءَ ہمے شعر زرت، پدا استاد، نمیرانیں استاد رحیم بخش ناز ءِ توار ءَ کوئٹہ ءَ چہ ریکارڈ کنائینت شعر ءَ۔ تو مطلب ایشی انگا ہم ہما سرگال مننگاں، شعر ءِ باقی بول جو استاں تاجل ءَ لکھتگاں۔ طرز منی وتیگیں۔ او ایشی ہمے اولی دو بند جو برزیگاں، آ روچ گوستاں اے ہم گوزنتیں۔ اللہ ترا را سلامت بکنتیں، اے بول منی وتیگاں۔ آ روچ گوستاں، اے ہم گوزنتیں، اللہ ترا را سلامت بکنتیں۔ باز وشیں پربندے اور ما سرپد نہ بوتگیں، یقین بزان کہ اے پربند تئی بوتگاں، بلے مرچی تئی گوما گلگداری بارہ ما سرپد بوتیں کہ اے کسیں بنداتی ہما بند بوتگاں، تئی بوتگاں، ہما چکاس بندی حسابا زورگ و دیگ بوتگاں، تاجل ءَ زرتگ انت پہ زورے۔ خیر، شما بندات ءَ استاد اردو ءَ سوت و پربند گوشتا، شما بلوچی نیمگا چون اتکے؟ بندات ءَ ما بلوچی ءَ بیتگیں، مئے بنیاد بلوچی ءِ سرا ایر بیتا، بلے وہدے کہ ہمے منی سکگ مکگانی دور ات، ادا سر بجاں، اودا سر بجاں، تو ہمے دوران ءَ گڑا ما یک قوال گروپے بنائینت، قوالی گروپے۔ ادا کلبے بیتا، ما یک گل ہمدا بکرا پیڑی ءَ۔ اے کلب ءِ توکا منی سروکی ءَ کار بیتا۔ قول قصہ گا ما ادا ہندو میں کانا راجا بیتگا نا۔ تو ما ادا گروپے ٹہینتگا، گڑا ما پروگرام جتا قوالی۔ قوالی ما پیرانی سرا ہم شتگیں، حاضری داتا۔ آئی ءَ چہ علاوہ دگہ انچیں صوفی تبیں مردماں آیاں پروگرام کتا، مارا برتگش نا۔ تو اے قوالی گڑا اردو ءِ تہا بیتگاں، پدا ہمے دوران ءَ ما وت پدا شعر ہم لکھتا بلوچی ءِ تہا، مطلب قوالی انداز ءَ نا۔ او وتی ہمے دیوانانی توکا گوشتگاں بھی۔ او منا یاد آں بازیں شعر انچیں کہ ما پیرانی سرا گوشتگاں۔ و آ زمانگ ءَ سک مشہور ہم بیتگاں ماشاءاللہ۔ یکے مطلب ہما چنت، واجہ سخی ڈاٹار، واجہ سخی ڈاٹار۔ اے یک پربندے ات۔ او دگہ یکے غوث پاک ءِ نام ءَ ات۔ مدد بہ غوث مریدانی وتی ادنا فقیرانی۔ ہمے پیما قلندر ءِ او دگہ ہرچی کہ پیر بیتگاں، چہ لاہوت لامکان، او دگہ چہ نامی ئیں پیر مئے علاقہ ہمدا لیاری ءَ لاتی بیتگاں، آیانی نام ءَ ما شعر پر بستہ۔ یکے بیتہ غار واجہ، آئی ءِ نام ءَ ما شعر بستہ، ما دیوانانی تہا گوشتگاں۔ او یک رندے یک کیسٹے باقاعدہ ما پر کت ہمے پیر و پکیری گانیاں، قلندری گانیاں، صوفیانہ۔ تو آ زمانگ ءَ اردو و بلوچی انچو مکس بیان بیتگاں نا، بلے منی اردو ءِ قصہ اے پیمیں کہ وہدے من شتاں اودا امارات ءَ، 1977 ءَ من شتاں امارات ءَ۔ امارات ءَ من شتاں، شارجہ منی ہنکین ات۔ و منی خوشبختی اش ات کہ اولی روچا من سر بیتگاں، دومی روچا من یک کلبے اٹینڈ کتا۔ یعنی تو چو بگوش کہ بس منی نصیب ءَ است ات کہ من گانا والے بہ باں۔ ہر جاگہ شتگاں منی رندا بیتا۔ منا وت ہم شک باز شوق بیتا۔ ادا کراچی ءَ ہم من چو بازیں گنوکی کتا بیتا، وتی ہمے شوق ءِ لحاظ ءَ یک ٹیمے انچیں اتکگا کہ منی برات ءَ باقاعدہ شت منی استاد محمد عمر ءَ را گوشت کہ اگاں منی برات ءَ چیزے بیت، من ترا چے زاناں۔ مطلب ہمیچو ما گنوکی کتا بیتا۔ تو ما ہبر ءَ اتاں کہ ما وہدے امارات ءَ شتاں، اودا گڑا ما مکمل یعنی اردو فیلڈ ءِ توکا پترتاں۔ اودے کلب ءَ کہ ما رستاں، آ کلب ءِ تہا اتفاق ءَ بچار، منی نصیب ءَ بچار، آ کلب ءِ تہا جگجیت سنگھ موجود ات۔ جگجیت سنگھ اتکگ ات یک انچو وزٹ یا، یا ٹرانزٹ یا گوشاں۔ تو من ہمے کلب ءَ کہ شتاں، اے کلبے نہ، لوگے ات، بیٹھکے ات۔ اودا من شتاں، اودا جگجیت ہمودا ات، آئی ءِ ٹرانزٹ ءِ روچ تقریباً ہفتگے گوازینتگ ات، انگا دگہ ہفتگے ہشت روچ ہست اتاں۔ تو اے دوران ءَ ما یک جاگہ اتیں۔ او ما آئی ءَ چہ باز، سک باز متاثر بیتاں جگجیت ءَ چہ۔ آ ٹائم ءَ بلے جگجیت نہ ات، جگو ات۔ تو ما چیزے روچ آئی ءَ گوں گون بیتیں، پدا آ شو وتی ملک ءَ، چونکہ ٹرانزٹی ات، پدا ہمے کلب ءِ تہا ما جاگہ کت، ہمے بیٹھک ءَ۔ ادا درو مردم، ہرچی کہ سازندہ وغیرہ بیتگاں، اے درو انڈین بیتگاں۔ چوناہا بنیاد جند منی ہندی موسیقی ہے نا۔ اودا ہما ہندی بھجن مجن وغیرہ کلاسیکل اور اردو ءِ تہا بیتگاں درو۔ استاد ءَ مارا بلوچی ءِ تہا سمجھائینتگاں، چیا کہ بلوچ استاد وت بلوچی بیتا۔ آئی ءَ بلوچی ءِ تہا مارا شرتر سمجھائینت کتا اور ما شرتر سمجھتگیں ہم۔ باقی اردو کتابانی توکا لکھتا بیتگاں۔ استاد ءِ یک بلاہیں یک چینے منی واسطہ، یک اعزازے منی واسطہ کہ استاد ءَ منا وتی چک کتا اور خصوصی توجہ ءِ مرکز بیتگاں ما۔ آئی ءَ باقاعدہ وتی جند ءِ ذاتی چیز منا استعمال کنگ ءَ داتگاں، مثلاً آئی ءِ کتاب وغیرہ بیتگاں، کلاسیکی موسیقی ءِ، آئی ءِ جند ءِ نبشتانک بیتگاں۔ آئی ءَ راگ راگنی ءِ خاص طور ءِ سرا استاد ءَ وت استائی بنائینتا۔ اے یک بلاہیں کارے، ہر کسی کار نہ نا۔ تو استاد ءَ پدا وتی ہمے استائی مارا داتگاں، او کدی کدی کلب ءِ تہا گوشگ ہم بیتگاں۔ تو بندات ءِ جند اردو بیتا اصل ءَ نا۔ پدا آئی ءَ چہ رند نی ما گڑا برے بلوچی، برے چے، برے چے۔ ادا صرف یک پاکستانی فلوٹ والا جنوکے بیتا، بانسری۔ آ ہمدا ناظم آباد ءِ مردمے ات، انوار آئی ءِ نام ات۔ اور دگہ یک قول قصہ ءَ پاکستانی ءَ من اتاں۔ دگہ دو برات اتاں جو ہمے بیٹھک ءِ مالک اتاں۔ اے لوگ ات، اشاں یک کمرہ وتی ہمے میوزک ءِ واسطہ وقف کتا بیتا باقاعدہ۔ اشاں تمامیں خرچ وتی سرا زرتا بیتگاں، اشانی شوق ءِ حد بیتا۔ اشکنگ، صرف اشکنگ اشانی شوق بیتا۔ تو اشاں باقاعدہ قول قصہ ءَ شراب، کباب، ہرچ نعمت کہ ہما ٹیما دستیاب بیتگاں، اشی ءَ مردمانی واسطہ کتگاں، اشاں خدمت کتا باز، صرف غزل اشکنگ ءِ واسطہ، اور سکیں اشکنوک بیتگاں۔ اشانی اشکنگ ءِ واقعی یعنی حد بیتا۔ تو ما گڑا ادا کہ اتکیں اردو شروع بیت ادا گڑا۔ و برے برے ما چونایا کلاسیکل گوشتا، بھجن مجن گوشتا، دادرا، کائروا، قصہ، فلانی، ڈمکانی، ہرچی کہ مئے ہندی کلاسیکل صنف اتاں۔ اے برے برے ما گوشتگاں، بلے گیشتر پدا غزل بیتگاں۔ اور ہمے دوران ءَ پدا من وتی استاد ءَ چہ پدا یعنی یک برے رابطہ کت استاد محمد عمر ءَ کہ استاد ادا ما اتکگاں، ادا اے ماحول اے، ایشی ءِ واسطہ من وتی توکا باز کمی محسوس کنگ ءَ آں۔ گڑا استاد ءَ پدا ہمدا دوبارہ منی تعلیم جاری کت اور آئی ءِ طریقہ چی ات؟ طریقہ ایش ات کہ استاد ءَ اے ہرچی کہ مطلب غزلے بیتا یا کلاسیکل کوئی راگے، یا استائی ءِ بندشے، آئی ءَ لکھتگاں پیسرا کاپی ءِ توکا۔ آئی ءَ چہ رند آئی ءَ ٹیپ ریکارڈ ءِ تہا یعنی اے ہمے جو لکھتگاں اے درو پدا ٹیپ کتگ انت۔ اور دوئیں نیمگا مطلب منا سرپد کنگے جہدے کتا۔ ٹیپ ءِ توکا پدا باقاعدہ ہما راگ استائی یا بندشے بیتا، آ باقاعدہ گوں سازاں گوشگ بیتا کہ اے راگ اے پیم گوشگ بی، آئی ءِ الاپ و آئی ءِ سر، آئی ءِ وادی، سموادی، ہرچی کہ آئی ءِ لوازماتاں، درست تفصیل ءِ سرا استاد منا سمجھائینگ ءِ کوشش کتا و من الحمدللہ، الحمدللہ سمجھتگاں۔ اگر چیزے من نہ سمجھتگاں، من پدا استاد ءَ را جست کتا، استاد اے جاگہ ءَ چون ایں؟ پدا استاد ءَ گڑا منا ہمے چے کو کہ ما ادا چہ انچو کہ پر کناں راہ دیاں اش تئی واسطہ، تو بھی اودا ترا موقع ملی تو پر بکن، راہ دے منی واسطہ، تاکہ من بشکناں کہ تو چون گوشگا ئے، اگر غلطی چیزے بھی من ترا سرپد کناں۔ گڑا اے سلسلہ بہرحال باز وقت، باز مدت تک جاری بیتا۔ سوال ءِ دومی حصہ ءَ کایاں کہ من بلوچی ءِ تہا چون اتکاں۔ جی ہو، ہمے دیوانانی تہا، ہمے بیٹھک ءِ تہا منی وہدے کہ روگ آیگ بیت، گڑا چیزے بلوچ جو منی پجاروک اتاں یا چیزے روحانی شاگرد اتاں و چیزے منی کزن اتاں، ایشاناں ہم آیگ ءِ موقع ملت، ہمے بیٹھک ءَ اے اتکاں شتاں، گڑا ایشاں باقاعدہ فرمائش کت کہ استاد تو کم سے کم کدی کدی بلوچی ہم بگوش۔ گڑا ہمے دیوانانی تہا من بلوچی ہم گوشتہ۔ بلوچی گیشتر آ ٹیما من مراد ساحر ءِ شعر گوشتگاں یا وتی شعر گوشتگاں یا منی استاد ءِ گوشتگیں بلوچی شعر بیتگاں کہ ما دیوانانی تہا گوشتگاں۔ دگہ یک شاعرے است ات، اصغر درآمد۔ آئی ءِ شعر منی کرا بیتگاں، آئی ءِ شعر ہم من گوشتگاں۔ او آ زمانگ ءِ شاعرانی تہا مراد آوارانی بیتا، ظفر علی ظفر بیتا، او مراد ساحر، شمیم نامیں مردے، دوست محمد بیکس نامیں مردے۔ اے شعر درو منی استاد ءِ کرا بیتگاں۔ من اودا چہ پدا وتی کرا لکھتگاں نا۔ و ایشانی طرز بھی استاد ءَ بنائینتا بیتا۔ ما پدا وتی کرا زرتگاں، گڑا ما ہما استاد ءِ طرزانی سرا گوشتگاں۔ اردو غزل بازیں انچیں بیتگاں کہ استاد ءِ طرز بیتگاں، ما ہما استاد ءِ طرز ءِ سرا گوشتگاں۔ تو بہرحال بلوچی سلسلہ ہمے جاگہ چہ شروع بیت کہ من ہمے کلب ءَ اتاں، بیٹھک ءَ اتاں، بلوچی ہمدا چہ بنگیج بیت۔ مطلب، گوشتہ ما اردو، بلے درمیان ءَ یک دو پربند ما بلوچی گوشتہ، برے برے سئے سئے چار چار پربند ما بلوچی گوشتہ، اور اردو اشکنوکاں بھی باز مزہ گپتا کہ یار بہت اچھا یار، ہم سمجھتے نہیں ہیں لیکن بڑی اچھی چیز ہے۔ بہرحال، اے پیمی ءَ بلوچی بندات بیتا، لیکن صحیح معنی ءَ جو بلوچی بندات بیتا، آئی ءِ قصہ انگہ دگرے۔ آ چوشیں کہ من وہدے کہ اے کلب ءَ چہ ما در اتکاں، ما وتی جتائیں یک کلبے بنائینت، دبئی شہر ءِ دل ءِ تہا، ہمودا کہ قول کسہ ءَ قادر ہوٹل مشہور بیتا دبئی ءَ، ہمشی ءِ دیما یک بلڈنگے، ہما یک جاگہے زرتگا کرایہ ءَ، ہما زمانگ ءَ 800 درم کرایہ ات آئی ءِ۔ ما اے جاگہ زرت، ادا گڑا ما شاگرد ماگرد بازیں بنائینت، ہمدا ایشانی سکھلائی شروع کت، گانا بجانا بھی ہمدا بیت و دیوان محفل بیتاں۔ اردو دور بلے منی باز وشیں دورے ات۔ اردو دور ءِ تہا ما باز شریں شریں پروگرام، مزنیں مزنیں ہوٹلانی توکا، مزنیں مزنیں مردمانی توکا او پروگرام کتا بیتگاں۔ بہرحال بلوچی زمانگ جو ہستیں اے پیمیں کہ ما ہمے کلبا اتاں، گڑا منی کرا عباس علی زیمی اکثر شتا اتکا، اے ہمودا دبئی ءَ بیتا نا، تو اے شاعرے ات، باز وتی آوازی ہم وش ات ماشاءاللہ۔ اللہ آئی ءَ را جنت نصیب بکن۔ گڑا ایشی ءِ روگ آیگ بیتا ہمدا منی کرا کلبا۔ گڑا ایشی ءَ ہر وہدا بیزاری کتا کہ یار شمے ہمے ساسا رے رے گاگا ماما ہمشانا مارا بیزار کتا۔ ما ہرچے میں کایاں شمے دپ پچیں سا گا ما۔ شما بلوچی بکنے تا ہر وہدا شمارا ہمے گونا۔ ما گوشتا بھئی مئے بنیاد ہمیشہ ما چون کنے بلوچی ما کہ نزانے۔ بلوچی نزانگ مقصد ہما کہ پہلوان گوشنت، آ چیز مئے توکا نہ بیتگ نا۔ تو ما ہمے واسطہ گوشتگ ما بلوچی نزانیں۔ ببخشے گلزار فون کنگے، پیسرا بھی فون کت، ما نی پدا چارانے بارے دور۔ اور دگہ یک جستے ہم ما استاد را ایشی ہم کنیں کہ یک گشندہ ءِ واسطہ بنداتی چیز کجام انت، آ کجام ءَ سرپد بہ بیت استاد؟ جی استاد، باز زبردستی اندازے تو مارا سرپدی کو تو باز وشیں وڑے ءَ۔ یقیناً مئے گلیں گوشداروک ہم وشنود بوگا ہم پروگرام شنگ و تالان انت برمش مہ ریڈیو پاکستان تربت ءَ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ۔ بلے استاد ءِ انٹرویو ما گوشاں کہ دو بہر ءَ بیتیں۔ یک بہرے مرچی و یک بہرے ما باندا آئی ءَ شنگ و تالان کنیں، بلے یک جستے استاد ءَ رنگت ءَ کنیں کہ ہندی ٹاٹ راگ راگنی ہما زیمر ءِ ہواری ءَ شما زہیرونک و زہیرونک ہم ہیل کتگ و سکتگ؟ بارے اے بابت ءَ مارا چے سرپدی دئے شما؟ تو صاحب ببخشتاں، ما کمو چہ دزگٹ بیتاں۔ ما ہمے گوشگ ءَ ات کہ بلوچی قصہ دگرے یا اے پیمیں کہ ہمے کلب ءِ تہا یک روچے عباس علی زینی ءَ دگہ دو مردم گون ات اتک، یکے غفار ہوت، یکے غلام قادر گلاب۔ اے اتکگ اتاں دگہ یک سلسلہ یا جماعتے سلسلہ یا کہ مئے چو چو ما یک جماعتے ادا بنائینتا، باید شما ہور بہ بیتاں، بلوچی جماعتے، وشین و آئیں، ہور ہوری چی بلکہ شما کار بکنے ایشی واسطہ۔ تو ہمارا کنوینس کنگا اتکگ اتاں ہمیں چیزانی واسطہ نا۔ بلے پدا وہدے کہ اشانی روگ آیگ مئے کرا شروع بیت، گڑا یک روچے اشاں وتی گپ جت کہ استاد تو بلوچی بکن۔ شما ہر وہدا اردو وغیرہ گوشتاں، بلوچی مئے وتی ماتی زبان ایں، شادیں زبان ایں، تو ہمشی نیمگا بیا۔ تو ما گو خیر، ما چاراں، بلے ما چاراں ایشانا منا سک باز فورس کتگا نا۔ تو من گڑا ایشاں گو، من گو شر، شما منا بیارتاں، بلوچی شعر بدیتاں شریں شریں، من بگندانے، بوانانے، بزانانے، گڑا من چیزی کناں۔ تو ایشاں ہمے کت کہ منارا بازیں کتاب، یعنی شاعری ءِ، تو آیانی توکا سید ہم گون ات، او مراد ساحر، وتی احمد زہیر، دگہ بازیں کتاب ایشاں آرتاں منا داتاں کہ بزی اے شعراں بزی۔ ما برایتاں کہ ایشاں بازیں کتاب منا آورت داتاں تو ما ہمشانی اسٹڈی کنگ شروع کت او شعر شوہاز کتاں۔ اے منی واسطہ مسئلہ ایش ات کہ ما ایشاں چونیں طرز بھی دیاں، چونکہ مئے مخلوق ہم گیشتر اردو اشکنوکے، تو منی واسطہ یک مسئلہ یا زنڈیں۔ بہرحال ما بلوچی او اردو دوئینانی درمیان ءَ چہ یک راہے کشت، چیزے طرز بنائینت اور ما ہمدا وتی دیوان ءِ توکا، ہمے کلب ءِ توکا جنان کتاں، تو مردماں واہ واہ کنان کتاں۔ ہمے کیسٹ، ہمے مئے کلب ءِ کیسٹ و دیوان ءِ کیسٹ و پروگرامانی کیسٹ، سیرانی کیسٹ، اے اودا چہ در اتک و اتکاں ہمینگو ملک ءَ مکران ءَ۔ درستاں چہ پیسر گوادر ءَ سر بیتاں اے کیسٹ، پدا تربت ءَ سر بیتاں، پدا پنجگور ءَ سر بیتاں۔ ہمے پیمیا اے کیسٹ شنگ بیان بیتاں و منی معروفی، منی پجار بیان بیت مردمانی توکا کہ بھئی نور محمد نورل ہم یکے ہستیں۔ شمئے جست کہ ہندی موسیقی ءِ ہواری ءَ، ٹاٹ راگانی ہواری ءَ شما زہیروک ہم ہیل کتہ یا ناں؟ تو ایشی ءِ پسو چوشیں کہ نہ مئے کرا چوشیں دربرجاہے ہستیں، نہ چوشیں مردمے ما دیستہ کہ آ مردماں را صحیح معنی ءَ سرپد بکنائینیتیں، بسکائینیتیں۔ او من یک کتابے نبشتہ کتہ، بلوچی ءِ تہا ایں، ساز و زیمل آئی ءِ نام ایں۔ آئی ءِ تہا یک بلوچی چیپٹرے ہستیں۔ اودا من بلوچی ءِ بارے ءَ بازیں گپے کتہ۔ ممکن ایں کہ شمئے کرا بی آ کتاب۔ تو بلوچی ءِ مسئلہ ایش ایں نا کہ یکے تو ایش ایں کہ ہندی موسیقی جو ہستیں، آ علمی بنیادانی سرا ایر بیتا۔ بلوچی موسیقی باز رچ انت، باز طاقتور انت، بلے علمی بنیادانی سرا نہ انت۔ نا؟ اور سینہ در سینہ پیداک ایں۔ تو زانے یک چیزے کہ سینہ در سینہ کئیت ایں، آئی تہا فرق بیان بی۔ آئی تہا فرق بیان بی۔ ہرچ آرٹسٹ ءِ دستا کئے، آ آرٹسٹ وتی مرچ مسالہ کنت ایں آئی توکا۔ اور اگر آئی چیزے سمجھا نئیت ایں، آئی را کاٹ کنت ایں، آئی جاگہ دگہ چیزے فٹ کنت ایں۔ اے پیمی جو ہستیں، ہما کوہنیں چیز جو ہستیں، تو بگوش کہ گوشگ و نہ لوٹی، بہرحال ہما کوہنیں پربند کہ اسٹارٹ بیتا، آ چیز پشت نہ کپی نا۔ او دگہ یک نوکیں رنگے و دگہ نوکیں حسابے کئیت دیما۔ خیر، گوش۔ جی استاد، باز وشیں معلومداری تو مارا دیگا ات اور مارا نوں یک وش و زیبداریں پربندے تئی نوکیں نوارے، نوکیں پربند کہ دوشی لانچ بوتا یوٹیوب ءَ، گڑا ما اے نوار ءِ بنداتی پربندے ما وتی گلیں گوشداروکانی گوشانی ندر کنیں، تنا وہدا تک منی تئی گپ و تران جاری بیتیں۔ گوشگ ایش انت کہ چوشیں انسٹیٹیوٹ دربرجاہ ہم نہ بیتگ کہ مردم برو ہیل بکن۔ اے ہما اشکنگ اشکنگ ءَ چہ مردمانا چیزے ہیل کتا۔ او انچو کہ مئے کرا مکران ءَ خاص طور سرا وہدے ہمے دیوان بیتگاں، شعر شاعری ءِ پہلوانانی دیوان بیتگاں، گڑا اودا بازیں مردماں انچو اشکنگ اشکنگ ءَ بازیں چیزے در برتا ہیل کتا۔ او ہمے پیما مئے جو ادے بلوچی ایں، اے ہم انچو ہمے کیسٹانی ذریعہ مخلوقاتاں اشکتگاں، ریکارڈانی ذریعہ اشکتگاں، او ہیل کتگش، او دیما در اتکگاں۔ نی ایشی ءِ واسطہ بایدیں انچیں انسٹیٹیوٹ بباں کہ اودا مردم برو دربرجاہے ببی، اودا مردم بروتیں چیزے ہیل بکنتے نا۔ استاد، انو مئے کرا بجلی ہم روتیں، تقریباً 5 منٹ ایوکا پش کپتا اور پدا ما گڑا تئی گما 3 بجو 15 منٹ ءَ یا 3 و نیم ءَ تک پدا باقی جستاں ترا کنیں۔ کمو جست پش کپتا، انشاءاللہ پدا آہاں سرجم کنیں، گڑا پدا حال احوال بیتیں۔ سلامت باتے۔ او تئی ہما جست ءِ پسو ءَ قول کسہ ءَ جاتے جاتے کہ موسیقی واسطہ بندات ءَ چے ضروری ایں؟ او اے باز وشیں گپے جانے، چی باز شر کو تو اے جست کت۔ او تاکہ مئے نوک باہند بشکناں کہ اولی چیز موسیقی ءِ تہا چی ایں؟ آ طبلہ ایں۔ تو اگر شریں استادے ءِ کرا بروئے، تو چاہے ہر چیزے سکگا بروئے، آ ترا پیسرا گوشی کہ طبلہ ءَ بہ سک۔ طبلہ المی چیز انت۔ جب تک تو طبلہ ءَ نہ سمجھے، سرپد نہ بئے کہ آ دا دن وغیرہ چی آں، چی گوشگ ءَ آں، تال چی یے، لے چی یے، ٹھیکہ چی یے، او ماترا چی یے، اور اللہ ترا نیکی بداں، ایک تال، تین تال، جپ تال، آڑا چوتالا، بارے چے چے بازیں، یعنی ٹھیکہ استاں، آ ترا را زانگ لوٹاں۔ تاکہ تو لئیکار بہ بئے، چیا کہ بے سرائیں مردم پیمے نہ پیمے چلیتیں، بلے بے لئیں مردم ہچبر نہ چلیتیں۔ ہمے واسطہ درستاں چہ پیسر طبلہ ءِ زانگ، تاکہ وت ہم لئیکار بہ بیت۔ تو اے المی ایں۔ باقی گڑا انشاءاللہ انچو کہ تو گوشت، دیمترا پدا حال احوال کنیں انشاءاللہ۔ جی، وش اتکے شرپمنداں، یک رندے پدا سوتا چہ پد دیوان ءَ جاری ءُ ساری کناں۔ استاد نور محمد نورل، اگر تو مارا بگوشے کہ بلوچی ازمکاری ءِ پڑا شمارا، شما چنچو راگ یا ٹاٹ زانے و ایشانی توکا شما مارا گوشت کنے و شمے دوستریں راگ کجام انت و ہمے راگا صوتی دروشما الہان بکنے تانکرا مئے تب وشنود بہ بنت۔ او راگانی بارے ءَ تو گوشگ ئے کہ دوستریں راگ، نو دوستریں راگ یک زمانہ ءَ آ ٹائم ءَ کہ ما ہیلکاری ءِ شینا بیتگیں، کلبانی توکا ہمدا وتی لیاری ءَ یا کراچی ءَ بگوش، تو آ ٹائم ءَ منا راگ مالکونس سک دوست بیتا۔ تو آئی ءِ تہا ہما بندش بیتگاں، کلاسیکی استائی بیتگاں، ہما ونتگاں نا۔ آئی ءِ چران پدا کہ راگ راگنیانی توکا ما پتران بیتیں تو ما چاراں ہرچ راگ وتی جاگہ ءَ یک اہمیتے داری اور ہرچ راگ وشیں، شرط اشیں کہ آئی ءِ ٹائم ءِ سرا بگوش اور آئی ءِ بارے ءَ ترا معلومات بہ بی کہ راگ صرف راگ ءِ گوشگ ءَ نام ءِ گرگ ءَ چے نہ، بلکیں آئی ءِ دگہ بازیں لوازمات استاں نا۔ آ درستانی بارے ءَ ترا معلومات بہ بی، گڑا تو آ راگ ءَ شری آئی ءِ حق ءَ گڑا تو ادا کت کنے۔ اگاں ترا معلومات بہ بی ہما راگ ءِ صرف نام نہ، راگ ءِ نام ءَ تو یک عام مردمے بھی گریتیں، ہما مردم کہ موسیقی ءَ نہ زان، آ بھی گوشی بھئی بھیروی، مالکوس، کلیان، بھیم پلاسی، کافی وغیرہ وغیرہ۔ گوشگ ءَ ہچ نہ نا، صرف آئی ءِ بارے ءَ بایدیں آئی ءِ لوازماتاں بھی بزان، چوکہ آئی ءِ توکا وادی و سموادی، اترنگے یا دگہ، مطلب آئی ءِ انگ و رنگ درو چیز زانگ بہ باں، گڑا تو آئی ءَ شری ءَ سرجمی ءَ گوشت کنے اور ہرچ راگ ءَ تو گوشے آ دلپسندیں راگے بیتیں۔